الجمرة الملزم ويا اساس المروة والكرم. سلام لك زدهم وضيفانك واصحابك عموم. ما هي بحلف وقسم وصمم ما اعذر لك من حكم وتدفع الدم للعرسان بدعو بالهجوم. كذا لا داري لا شيء عندك يا بنت ساعتك في القرد الجواب. بعد يا عم احمد. قال من باع ما يندم، من باع ما يندم، وقد ثمن وسلم والسلام. لا شك ما هي معلم يحسب ان احنا غشوم. ليشتر الدم بيهدى مثل هذا كم وكم مفروض يتبسم ويضحك، لا يزيد في الحجوم. يكفي يكفي يكفي. ها أزيد. ها يا سلام منا متديم للحد واطراف البلد، يا ساحة المرغد ويا وكر النمارة والعسوب. للجمرة التاريخ يشهد بالوفاء طول الأبد، وضع حماة الحد دايم في حماها والبرود. واليوم بنسعد ونتجابر معاكم من أسد، لكل حد جاهز مجند يكرم الضيف الوفو. من جد ما يوجد ومن رحب ضيفه واجتهد، لا بد يلقى المد من رب الوجود. كنا 3 أيام نتمدد وننصع بالكند، لا ما المضيف يزقم المرقد ويتمنى اللحو. وكان فقر اسود ومتزوج عياله ما يجد، في الراس يا المذود باع الفص ومنحن ما يعود. فاليوم خير اربد، وكان الشعب في عيشه رغد، وجاء لنا التغيير مهد للفتن وغيره. والان وقت الضيف محدد، بس يتغدى ولا لا قد يحس يده تحمس في الطريق اللي جاي يعود. لا لا قلت بني الجاه نبدا يوم غدا عند الرحمن وابد عن خالق وصاروا بيتقاعد، وصاروا بيتقاعد ويلقون ما عيش على الابد، لان قد زيد وشعار الشباب قالوا حسوا 50 سنه وزياد بيتقطع ولا فسح الحد. لزو يتعهد سايح هنجمه 5 عقود، قد احمد بن احمد تقاعد ياسر مخلى الحسد، قد احمد بن احمد تقاعد ياسر مخلى الحسد. من يوم ما شعبي توحد احنا الحاجه تقوم. صلوا على طه محمد دي هو اول من سجد، ساكن الفردوس معبد وسط جنات الخلود، والله يديم السر له السر وما حالكم. انا على جواب بالحرف لكن لا مهد. لك والله ما اشتكي. قال يا مرحبا مرعد ولا سيله نزل شل المرد، في الشعاب اركد ولا قد سال خربها سدود. مل اليمن من حد شبوه للمكلا للجنوب، ومن عدن يقرب ويبعد لا علب وقت الحدود. يا ساعدي واليد والمرزاح لي طول الابد، من عهد ابوك والجد وانت طول بالجوده تجود. جباكم العطر المورد ذي على ختمه سند، والورد من مسجد مظلل يا كبارين الجهود. يا ساحتي والحد حيي كل من عندي وفد، وحذري لاحمد بن احمد لا يطول في الوعود. وصل بيتهدد وقصده ما طلب مني يجد، خليني 3 ايام وديك في حما ولا برود حرام من زين. عيد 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 عيد. وصل بيتهدد وقصده ما طلب مني يجد، يشتي 3 ايام. 3 ايام وزيد في حما ولا برود حرام من زيد لكم ساعه ولا ماشي نهد. الضيف قد وعده محدد يوم والعالم شهور، والنقشي مسأل تنشد في النواحي والبلد، والنقشي مسأل تنشد في النواحي والبلد. والنقشي مسأل تنشد في النواحي والبلد، وقد كتبنا لك بيد دعوه لم تقاري، قد كتبنا لك بنود تتأكد ان الحفل هنا حفل شاهية اسد، قد علمها عند المرفد والشوافع والزيود، واحمد جلس يمهد ولا بين لي اسباب العند. الضيف في حكم المضيف في قيامه والقعود. الضيف في حكم المضيف الله خايف عليك تبرد لان الوقت ما يحلف لحد. الرد للسره وطول في ركوعك والشنو؟ ايوه سلام تحيه.